ئامېرىكىدىكى بىر قىسىم چوڭ شىركەتلەر نومۇسسىزلىق بىلەن ئەيىبلەندى. فوكس خەۋەرلەر تورىنىڭ 27-ئىيۇلدىكى خەۋىرىگە قارىغاندا، ئاركاناس جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى توم كوتتوننىڭ خىتايدىكى كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكى توغرىسىدىكى سوئالىغا جاۋاب بەرگەن كوكا-كولا، ۋىسا قاتارلىق شىركەت ۋەكىللىرى خىتاي ھۆكۈمىتىنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇرلارغا ئېلىپ بارغان ئىرقىي قىرغىنچىلىقىنى ئەيىبلەشنى رەت قىلغان. توم كوتتون ئەپەندى قاتارلىق شىركەت ۋەكىللىرىدىن ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ خىتاي ھۆكۈمىتى توغرىسىدىكى ئىرقىي قىرغىنچىلىق قارارىغا قوشۇلىدىغان ياكى قوشۇلمايدىغانلىقىنى سورىغان بولۇپ، ۋەكىللەرنىڭ كۆپىنچىسى بۇ مەسىلىنى ھەل قىلىش ئۆزلىرىنىڭ مەسئۇلىيىتى ئەمەسلىكىنى، ئامېرىكا ھۆكۈمىتىنىڭ ھەل قىلىشى كېرەكلىكىنى بىلدۈرۈشكەن. خەۋەردە دېيىلىشىچە، توم كوتتون مەزكۇر شىركەتلەرنىڭ بۇ قىلمىشىنى نومۇسسىزلىق دەپ ئاتىغان. ماھىرلىرىدىن مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق شىركەتلەر بىلەن توختام ئىمزالىماسلىق تەلەپ قىلىندى. سىياسەت خەۋەرلەر تورىنىڭ 29-ئىيۇلدىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئامېرىكا جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىكى بىر قىسىم كىشىلەر NBA ۋاسكېتبولچىلىرىنى شەرقىي تۈركىستاندىكى مەجبۇرىي ئەمگەككە چېتىشلىق بولغان كىيىم-كېچەك شىركىتى ئانتا ۋە لىنىڭ بىلەن بولغان توختامنى ئىمزالىماسلىقىنى تەلەپ قىلغان. ئاۋام پالاتا ئەزاسى سكوت پېررى سىياسەت تورىغا قىلغان سۆزىدە، NBA ماھىرلىرىنىڭ بۇ توختامنى ئىمزالىسا بولمايدىغانلىقى ۋە مەجبۇرىي ئەمگەكتىن نەپكە ئېرىشىشكە بولمايدىغانلىقىنى تەكىتلىگەن بولۇپ، NBA بىلەن ئانتا، لىنىڭ ۋە باشقا ئۈچىنچى خىتاي شىركىتى ئوتتۇرىسىدىكى سودا مۇناسىۋىتى ئىككى پارتىيىنىڭ پارلامېنت ئەزالىرى تەرىپىدىن تەكشۈرۈلمەكتىكەن. خىتاي ئافغانىستاندىن ئۇيغۇر قوراللىق كۈچلىرىنى قوغلاپ چىقىرىش ئۈچۈن تالىباننىڭ قوللىشىنى تەلەپ قىلدى. ئامېرىكىدا چىقىدىغان ھەپتىلىك خەۋەرلەر تورىنىڭ 29-ئىيۇلدىكى خەۋىرىدە بىلدۈرۈلۈشىچە، خىتاي تاشقى ئىشلار مىنىستىرى ۋاڭ يى چارشەنبە كۈنى تالىبان رەھبىرى موللا ئابدۇلغەنى بۇرادەر بىلەن تيەنجىندە كۆرۈشكەن ۋە تالىباننى ئافغانىستاننى قايتا قۇرۇشتىكى ۋە تىنچلىق مۇساپىسىدىكى مۇھىم سىياسىي ھەربىي كۈچ دەپ ماختىغان. ۋاڭ يى يەنە ئاتالمىش شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىنى تېررورلۇق تەشكىلاتى دەپ ئالاھىدە تىلغا ئېلىپ، تالىباننىڭ بارلىق تېررورلۇق تەشكىلاتلىرىدىن، بولۇپمۇ شەرقىي تۈركىستان ئىسلام ھەرىكىتىدىن چەك-چېگرانى تولۇق ئايرىش كېرەكلىكىنى ئوتتۇرىغا قويغان. ئۇچرىشىش جەريانىدا تالىبان رەھبىرى خىتاينى ئىشەنچلىك دوستىمىز دەپ ئاتىغان ۋە ھەرقانداق تەشكىلاتنىڭ ئافغانىستان زېمىنىدىن پايدىلىنىپ، خىتايغا زىيان يەتكۈزۈشىگە يول قويمايدىغانلىقىنى بىلدۈرگەن. ھىلتون شىركىتى مەسچىت ئورنىغا مېھمانخانا سالماسلىق توغرىسىدا ئاگاھلاندۇرۇلدى. رويتېرز ئاگېنتلىقىنىڭ 30-ئىيۇلدىكى خەۋىرىدە كۆرسىتىلىشىچە، ئامېرىكىدىكى دېموكراتلار ۋە جۇمھۇرىيەتچىلەر پارتىيىسىدىن بولغان بىر كومىتېت شەرقىي تۈركىستاندىكى چېقىۋېتىلگەن بىر مەسچىتنىڭ ئورنىغا مېھمانخانا سېلىۋاتقان ھىلتون شىركىتىنى بۇ تۈر بىلەن بولغان باغلىنىشىنى ئۈزۈشكە چاقىرغان. دېموكراتلار پارتىيىسىنىڭ كېڭەش پالاتا ئەزاسى جېف مېركلى ۋە جىم ماكگوۋېرن پەيشەنبە كۈنى ھىلتون شىركىتى رەئىسى ۋە باش ئىجرائىيە ئەمەلدارى كىرىستوفېر ئاسىتاغا خەت يېزىپ، ھىلتوننىڭ شەرقىي تۈركىستاننىڭ خوتەندە چېقىۋېتىلگەن مەسچىتىنىڭ ئورنىغا مېھمانخانا سېلىۋاتقانلىقى توغرىسىدىكى خەۋەرلەردىن ئەندىشە قىلىدىغانلىقىنى بىلدۈرگەن. مەلۇم بولۇشىچە، ھىلتون شىركىتى بۇنىڭغا ئىنكاس بىلدۈرمىگەن. شەرقىي تۈركىستاندا ئۇيغۇر مۇسۇلمانلىرى ھېيت نامىزى ئوقۇغانلىقى ئۈچۈن تۇتقۇن قىلىنغان. ھىندىستاندا چىقىدىغان ئوپ ئىندىئا خەۋەرلەر تورىنىڭ 1-ئاۋغۇستتىكى خەۋىرىدىن مەلۇم بولۇشىچە، خىتاي دائىرىلىرى شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ شەھىرىدە قۇربان ھېيت مۇناسىۋىتى بىلەن ھېيت نامىزىغا قاتناشقان 170تىن ئارتۇق ئۇيغۇرنى تۇتقۇن قىلغان. خىتاي ھۆكۈمىتى قۇربان ھېيت ھارپىسىدا خەلقئارا جەمئىيەتنىڭ كۆزىنى بوياش ئۈچۈن يالغان سەھنە ھازىرلىغان بولۇپ، شەرقىي تۈركىستاندىكى ئىلگىرى تاقالغان بىر قانچە مەسچىتنى ئاچقان ۋە 20-ئىيۇلدىن 23-ئىيۇلغىچە 50 ياشتىن يۇقىرىلارنىڭ ھېيت نامىزىغا قاتنىشىشىغا رۇخسەت قىلغان. ئەركىن ئاسىيا رادىيوسى بىلەن سۆھبەت ئېلىپ بارغان بىر يۇقىرى دەرىجىلىك ساقچى خادىمىنىڭ ئاشكارىلىشىچە، ھېيت مەزگىلىدە تەكشۈرۈش ئالاھىدە كۈچەيتىلگەن بولۇپ، خىتاي ساقچىلىرى كوچا-كوچىلاردا چارلاش ئېلىپ بېرىپ، ئۆيلەرنى ئاختۇرۇپ تەكشۈرگەن. تەكشۈرۈش داۋامىدا ئەسلى يېشى بىلەن خىتاي كىملىكىدىكى تۇغۇلغان كۈنىنىڭ بىردەك بولماسلىقى سەۋەبىدىن 170 ئۇيغۇر قانۇنغا خىلاپلىق قىلغان دەپ ئەيىبلىنىپ تۇتقۇن قىلىنغان. خەۋەردە دېيىلىشىچە، تۇتقۇن قىلىنغان ئۇيغۇرلارنىڭ جازا لاگېرلىرىغا ياكى تۇتۇپ تۇرۇش ئورۇنلىرىغا ئېلىپ كېتىلگەنلىكى نامەلۇمكەن.